سلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ و وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا ما شمے واسطہ مرچی یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کنگایاں۔ بلے ویڈیو شروع کنگا ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں، گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں و گھنٹی بٹنا المی ء بجنیں، پرچہ کہ شمارا ادا نوکا چہ نوکتریں ویڈیو دست کپاں۔ و اے ویڈیو سرا یک لائکی ہم الما بجنیں، پرچہ کہ یکیں لائکی ء شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں مرچی وتی ویڈیو ء۔ ویڈیو چو اے وڑا ایں، استاد حفیظ علی بلوچ کہ آئی ء وتی پیت بند نمبر 2 ساحر پروڈکشن ء کتگ ء و آ پیت بند ء نام ء لاڈکیں ٹیٹل و آ استاد ء شنگ و تالان کتگ ء سن 1992 ء استاد ء وتی البم نمبر 2 شنگ و تالان کتگ ء و آئی نام ء لاڈکیں ٹیٹل۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی شعر کجام کجام ء آئی شاعر کجام کجام بوتگاں۔ سائیڈ اے توکا او منی ہلک ء لاڈکیں ٹیٹل، شاعر بوتا اسحاق خاموش۔ شعر دومی لئے لڈو لئے لاڈو لڈو لاڈو، شاعر بوتا غلام حسین شوہاز۔ شعریں موجیں ایال چولے، شاعر زبیر مختاریں۔ شعریں جی منی امبل، شاعر بوتا مبارک قاضی۔ سائیڈ بی توکا شعریں دل منا لالے ترانگاں گیجیت، شاعر بوتا نادل شاہ وفا۔ کئی کئی سلام، شاعر بوتا مومن مہراج۔ شعریں ٹیٹلیں دوچ و پل و گل خاریں، شاعر بوتا استاد عبدالستار۔ دگہ شعرے گمانی بیگہ ء ساہگ، شاعر بوتا میر عمر میر۔ او ما شمارا گوشیں کہ اشی میوزک ترتیب داتا استاد عبدالرحمن ء اور ریکارڈنگ کتا شاداب اسٹوڈیو صدر کراچی ء، ترتیب داتا انور رحیم فرید بلوچ ء۔ بس شکریہ مبارک راج و نجیب صاحبان ء۔ گلیں چاروک و گوشداروکاں، ایش ات استاد حفیظ علی بلوچ کہ آئی ء وتی نوار لاڈکیں ٹیٹل پیت بند نمبر 2 ساحر پروڈکشن ء شنگ و تالان کتگ ء سن 1993 کہ استاد ء وتی اے نوار شنگ و تالان کتگ ء۔ و اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرت توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ سلامت باتیں۔